سقسي كان قالوها في ابراهيم زافور وزار ولاد مؤمن واقيلا ساشا ديني معنا سقسي الى يون ميورار اشحال يجي يتواجرح نزلة ميورار نزلة اندث دالي حالينس والله بوق النزلة سي ان كا كا سبيسيال ان دار لا الى في ان اوبيراسيون كي ني با ريوسيت دونك لو كلوب لا بري اون شارج اون شارج مخان كومبليت ان دار يبويث بون انفوي اون انفوي سور سور اسبيتار او قطر اثن اون بريزون شارج توتال دونك سي لو كلوب كي كي لا بري اون شارج لي بيرجمونس لي سوينس الى في بليزيور بيلون ان دار سيتي بريفي فا اي فا سوبيري لا بروميير سيمين ني لي بارتي بور دي زيكزامان ابري باش ديورال نعاود نسمر On a préféré le laisser Lina pour faire une rééducation à la demande du docteur de Aspeta. Et au jour d'aujourd'hui, on attend le virement bancaire Inès. Il va s'opérer. Mais on l'a abandonné. Il a re-signé son contrat avec nous. Vous pouvez vérifier au niveau de la Ligue. Et le club l'a pris à sa charge entièrement. Où c'est une gère On attend juste l'accord. Il va faire son opération. Lui souhaite beaucoup de un bon rétablissement. Inch'Allah, Diogal, c'est un joueur qui a beaucoup de qualité. Mais en aucun cas, le club l'a abandonné.